عبدالرحمان ڳالهه ٻڌ. مان جڏهن ستن سالن جو هوس نه ستن سالن جو پوء انهي مهل اسان جي ڳوٺ تي ٽيهه پنجٽيهه ڌاڙيل آ جن هي حملو ڪيو. حملو به حملو هو سائين ڇا ٻڌايين ٽاڙا واڙا ٿيا جاڏي ڪاڏي رڳو فائرنگ هيون ڌماڪا لڳا پيا پوء منهنجو جيڪو بابا هو اهو بندوق کڻي هيئن نڪتو ٻاهر بندوق کڻي جو نڪتو ته منهنجي امڙ ويچاري پريشان انهي چيس ڪاڏي ٿو وڃين هيئن نه وڃ گهڻا ڌاڙيل آهن مان بابا کي چيو مان چيو بابا تون گهٻراء نه مان جو تنهنجو پٽ ويٺو آهيان مان بابا کان بندوق کسي دروازو هيئن هيئن کوليم ٽڙاڪ نڪتم ٻاهر اچي جو فائرنگ ڪيم انهن تي عبدالرحمان اچي جو انهن تي فائرنگ ڪيم اچي جو فائرنگ ڪيم 17 ڌاڙيل ماري وڌم ۽ ٻيا ڀڄي ويا ائين پٽا ڏئي ڀڄي ويا اهو ته مان جڏهن ستن سالن جو هوم چريا تو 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 اهڙي ڪا ڳالهه ڪئي ڪڏهن زندگي ۾؟ اڙي ڳالهه ته ٻڌ هيا ٽوٽل ڌاڙيل 15 تون 17 ڪيئن ماريا؟ اڙي 35 چيا 35 اڇا 35 اڙي اهي ته دور دور جي ڳالهه آ ائين ته منهنجو بابو به ايڏو پهلوان هو ايڏو پهلوان طاقت وارو آهو جو ڳوٺ ۾ هڪ دفعي ڇا ٿيو ڳوٺ وارن سان ضد پئجي ويو اڇا ها ضد ۾ پئجي ويو ابا ڇا ٿيو جو ضد ضد ۾ رات جو ڇا ڪيائين وڃي هن جي هڪڙي گهر ۾ وڃي اهو ڪوئو جو نه ڪوئو هيو جيڪو پاڏو چوندا آهن ڪوئو مينهن جو ٻچو ها اهو مينهن جو اهو ڇا ڪيائين ان کي خبر اٿئي ڪلهي تي کنيائين ها ڪلهي تي کڻي هي آ ڪيائين اڙي رند ئي نه اڙي ماڻهو به اٿيا اڙي وارا اٿيا ڪوئو کڻي ويو ها کڻي معنيٰ پيرو بابا جو ظاهر نه ٿيو نه نه اهو ڪوئي جو ظاهر نه ٿيو ماڻهو جو پيرو ڪوئي جو ظاهر نه ٿيو اڙي ماڻهو پريشان ٿيا ماڻهو جو رستو ته آهي پر پنڌ اهو رند باقي ڪوئو ويو ڪاڏي ها جادو ٿي ويو ڇا ڳالهه ته وڏي آهي ها نه پريشان اچي ماڻهو پريشان ٿي ويا ڳوٺ وارا مڙيا يار هي آهي ڇا ٿيو ڇا آهي هائو بابو وڃي ڇا ڪيو وڃي وا پري وڃي واهه ۾ وڃي ٻڌي آيس ٻڌي ٻڌي آيس ضد ۾ وڏي ڳالهه آهي ضد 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 ۾ ٿي ويندو آهي پوء سائين ماڻهن اچي چيو واهه واهه هاڻي بابا اسان توبهه ڪئي سي ها اسان جيڪو آهي اسان کي ٻڌائي هي بابا قرآن جي صدقي اسان کي ٻڌائي ته اسان جيڪو اڳتي ٻيهر اسان اهڙا ڊاڙ ڊوش نه هڻنداسين ها. معنيٰ ضد ۾ نه ڪنداسين ڪنهن سان اهو جوان بس ظاهر ٿئي ها نه جيڪو جوان ظاهر ٿئي ها، ها. بابا اهو هن کي ٿورو سجهي پئي نه ڳالهه ته مطلب اهو جيڪو ضد ڪيوسي پوء ڇا ٿيو جو بابو هن چيو بابا هڪ ڳالهه ٻڌو توهان ضد ڪيو هاڻي اڳتي مون سان ضد نه ڪجو نه مون سان وري ٻيهر معنيٰ اٽڪائجو ڪنهن به ڳالهه چيو بابا نه پوء پيرين پيا سڀئي پوء بابي چيو بابا وڃو واهه ۾ وڃي ٻڌل اٿو وڃو ته کڻي اچو ڪوئو ايڏا مڙس ماڻهو هيا جو ڪوئو ڪلهي تي کڻي وڃي ٻڌي آيو هئي واهه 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 جي اندر ها واهه جي اندر پوء بابا وڃي ڪاهي کڻي آيا ٻيهر پوء وري بابي سائين اٽڪايائون ئي نه ها سائين اسان به اهڙا جوان هياسين ها ها ائين هاڻي ڪو گهٽ ته ناهي ماشاءالله توهان جون ڳالهيون وڏيون وڏيون ڳالهيون بابا اڳي اڳي کير مکڻ هاڻي ڏسين ٿو رڳو چانهه ۽ ٻيو ڇا نسوار ۽ ٻيو ڇا گٽڪا ۽ ٻيو ڇا اهو ڇا آهي ٻيو ڇا سائين توهان کير مکڻ تي هڪڙي مون کي ٻي ڳالهه ياد نه نه سائين اسان وٽ به وڏيون مينهون هونديون هيون بابا صبح جو ناشتي ۾ ائين ڪلو ڪلو مکڻ کائي ويندو هو مون کي ٻڌائين چي بابا جڏهن مان جوان هوندو هوس نه ته اسان جي ڳوٺ جي ٻاهريون جيڪا اها هيو نه ڪئنال وڏو سائين ان جو پيٽ وڏو هوندو هو عبدالرحمان وڏو پيٽ هوندو هو معنيٰ چي ابا اتي اسان وٽ تڏهن ٻيڙين جي جو معنيٰ سسٽم نه هيو سهولت نه هئي مان کي هڪڙي دفعي پرئين پاسي وڃڻو هو چي سائين مان چيو ته هاڻي وڃڻو به آهي سنگت انتظار ۾ آ هاڻي ڪيئن ڪيان چاليهه پنجيتاليهه فٽ سائين پيٽ چي هيئن جو چي بيهه ابا هيئن جو جمپ ڏنم ٻن منٽن ۾ پرئين پاسي ڏي چاليهه پنجيتاليهه فٽ بابا اهو ڇا ٿو سوچين خير ته آهي. اها ڳالهه نه ۽ هڪڙي ڳالهه مان توکي ٻڌايان اها کير مکڻ جي هڪڙي دفعي بابو ڇا ڪيو ويو مکڻ بابا وٺڻ ويو وٺندو هو مکڻ ٿورو امان جي لاء وٺندو هو پوء ويو جو ته اتي ڇا ڪيو هڪڙو گيهه جا شيشا ٿيندا هئا نه گيهه جا شيشا کپائڻ ايندا هئا گيهه شيشي وارا شيشي وارا پوء بابا هن کي چيو چيو بابا اهو شيشو جو مان پي وڃان ها گيهه جو شيشو پي وڃان ته پوء هن چيو بابا توکان پئسا ئي نه وٺندس انصاف آ سائين انصاف آ. او با گيهه جو اهو بوتل وانگر گٽ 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 ڪري شيشو ئي چٽ. همراهه پريشان ٿي ويو بابا اڙي هي ڇا ٿي ويو ابا اهو ائين حيران ٿي ويو ۽ همراهه اتي بيهوش ٿي ڪري پيو يار هي ماڻهو آ ڇا آهي شيشو گيهه جو چٽ اهڙا بابا اهي ته طاقت وارا ها. عبدالرحمان عبدالرحمان ڳالهه ٻڌ انهي ڳالهه مون کي شڪ آهي گيهه جو شيشو ڪيئن پي ويندو. ها گيهه جو شيشو. نه بابا نه پيتو هوندئي اها ڏس مون کي ڳالهه مڃڻ کان نٿي اچي. مان تنهنجي هر ڳالهه مڃي تون به مڃ نه. مڃڻ جهڙي ڳالهه هجي ته مڃائين نه. اي ٿورو کڻي ائين ئي کڻي ٿورو اڌ کڻي ان ۾ ٿورو ملاوٽ ڪئي مانس. نه نه مون کي چريو سمجهيو ٿي يا معنيٰ گيهه جو شيشو تو وارو بابو پي ويو. پي ويو ها. يار بادشاهه هو سوا توهان سان ويهڻ جو اهو فائدو آهي نه سوا اسان کي ڊراڻو هڻي نه ٻڌائيندو ڪر هتي ٽائيم ٿو سينائي پنهنجا ڪيلا ٿا آڻيون پنهنجا صوف ٿا آڻيون انگور ٿا آڻيون توکي کارايون وري ويهي ڊراڻو ٻڌاء. ڏس نه ڪيترا ڦٽ ته هيئن ٽپو ڏنئي مان ان تي ڳالهه تي اعتراض ڪيم نه. پوء هاڻي توکي به ان تي اعتراض ڪرڻ نه کپي نه گيهه جو شيشو پيو ته پوء ڇا تنهنجو پيتئين تون کڻي مڃ ها ڪي ها ڪر کڻي. ابا مان مڃيو پر مان اڳتي جي لاء توبهه ڪئي. ها ٺيڪ آ. اهڙي قسم جون ڳالهيون جيڪڏهن ٻڌائيندين نه اسان کي تو واري سنگت بابا زاري آ. نه زاري آ تون اهڙيون ڊاڙون نه هڻ نه پوء ٻيهر تون به نه ڊاڙون هڻ ته مان به نه هڻندس. نه مان ڊاڙون ٿو هڻان معنيٰ توسان مان ڊاڙون ٿو هڻان يار توکي ڪجهه ٿئي ڪونه ٿو. نه معنيٰ ڏس نه.